تے سارے سفر مکدے ویندن، ودھارے دے ݙینہہ ہن مگر مکدے ویندن۔ ڳلیندے ودن ٻال کھیݙن نہ جھائیں، وستیاں دے سارے ڈگر مکدے ویندن۔ غریبیں دی بھن بھن غریبت نی مکی، پہاڑیں توں ہݨ تاں پتھر مکدے ویندن۔ کھٹیپا، کھٹیپا، کھٹیپا اے عصمت، جگر ݙلدے ویندن، صبر مکدے ویندن۔ حیاتی دے سارے سفر مکدے ویندن۔ جیکوں نسلاں وی نہ میٹ سڳن، اوں لیک دے ہیلک نئیں کرݨے۔ ہݨ غلط کوں غلط سݙیندن تاں لب ٹھیک دے ہیلک نئیں کرݨے۔ اے دور دے درشن وار اچ ہن، نزدیک دے ہیلک نئیں کرݨے۔ اساں بکھ عصمت مر ویسوں، ہتھ بھیک دے ہیلک نئیں کرݨے۔ میݙے چار چدھاروں سینگیاں ہن، میں بنری پئی سݙویندی ہم، خوش تھیندی ہم۔ ہا ٻاٹݨ سرخی کجلا ہا، ودی آپ لویندی میندی ہم، خوش تھیندی ہم۔ تیݙا ناں جو سینگیاں گھندیاں ہن، میں کھل کھل وچ کوڑیندی ہم، خوش تھیندی ہم۔ میݙا ایجھاں کتھ مقسوم ہئی، پئی خواب دے وچ پرنیندی ہم، خوش تھیندی ہم۔ نئیں راج آسا ہزارہ راہ سایا، اڄ ہیر سیال دے جھنگ اچ ہیں، ٻئے رنگ اچ ہیں۔ تیݙے روپ شہانہ نئیں رہ ڳئے، اڄ کل روپ ملنگ اچ ہیں، ٻئے رنگ اچ ہیں۔ متاں روح رانجھݨ کوں ہیر ملے، بس شام فجر ایں جنگ اچ ہیں، ٻئے رنگ اچ ہیں۔ ٻئے رنگ اچ ہیں۔ تیݙی ونگ دے ست رنگ ہیں، عصمت ول ݙیکھ تاں سہی، تیݙی ونگ اچ ہیں، کئیں رنگ اچ ہیں۔ تیں سچ دا ناتا تروڑے تاں اساں کوڑ دے قہر اچ رل ڳئے ہیں۔ پچھے آپ کوں آپ ڳلیندے ہوئے کوئی اوپری وار اچ رل ڳئے ہیں۔ جے نکھڑ کے رلدے غم کائے نہ، تیݙے قرب دے پہر اچ رل ڳئے ہیں۔ ایں ڳالھ دا ہے ارمان عصمت، اساں اپݨے شہر اچ رل ڳئے ہیں۔ اڄ جوبن ہئی سئے سنگتی ہن، نیویں سݨدا ڳالھ نماݨیاں دی۔ تیݙے باغ بہار دے ساوݨے سئیں، اوقات ہے کیا لئی لاݨیاں دی۔ ایکوں یاد رکھیں اے وسری نہ، ہیوی کم دی ڳالھ سیاݨیاں دی۔ جݙاں عصمت سجݨاں ساتھ ݙیوے، ول پوندی اے قدر ٹنڈاݨیاں دی۔ تیکوں یاد ہے راز محبت دا، میں کھلݨ توں پہلے آکھیا ہا۔ توں عشق دے تول اچ کھٹ پوسیں، تیکوں کھٹݨ توں پہلے آکھیا ہا۔ جݙاں ہل ویسوں وت بھل ویسوں، تیکوں بھلݨ توں پہلے آکھیا ہا۔ میکوں واہ من عصمت رولے تے، تہوں رلݨ توں پہلے آکھیا ہا۔ وت کاسے کھسن رواج بڑے بڑے، ودے پیار دی بھیک توں ݙردے ہیں۔ ساݙے نال جو ہر کہیں دود کیتن، ہݨ مشورے ٹھیک توں ݙردے ہیں۔ نسے کہیں تے کوئی اعتبار ریہا، ہر سڄݨ شریک توں ݙردے ہیں۔ ایجھاں ہجر دا نانگ ݙرائے عصمت، ہݨ نانگ دی لیک توں ݙردے ہیں۔ اے ہر کہیں دی سݨ کے صدا چپ چپاتے، نہ کوئی حال ݙیندن نہ کوئی حال گھندن۔ کتھوں جھݨکا دھݨکے، کتھوں تھوڑا اٹا تے کوئی صرف روٹی تے رکھ ݙال ݙیندن۔ اے کہیں کوں کݙہیں وی پلوتا نی ݙیندے، دعا جیکوں ݙیون چا دل نال ݙیندن۔ اے کلکی تے کاسے دے بیزو دے مالک، امیریں دی سوچاں چوں ودھ کے امیر ہن۔ نہ وونٹر نہ کہیں دے مزیرے، اے وسبے دی وسوں پھرندڑ فقیر ہن۔ کیوں جو اے ہر ہر محلے دے در در تے پھر، اے ہر ہر محلے دے رسمیں توں واقف تے ہر ہر علاقے دی ٻولی ٻولیندن۔ اے شہریں دے رش اچ لکیندے نی خود کوں، اے شہریں توں دور اپݨی وستی وسیندن۔ اے کہیں توں نی پچھدے اے کیندی جگیر اے، جتھاں ڈگری ݙیکھن اتھائیں خیمے لیندن۔ اے بجلی تے بلفیں دے محتاج کینی، اے کلکیں دے دریں تے بھائیں ٻلیندن۔ جیڑھی پن کے آندن اوہا رل کے کھاندن، سویرے دی روزی دی کوئی فکر کینی۔ ولا رل کے ٻاہندن تے حقے چھکیندن، غریبی دا گھر اچ کݙہیں ذکر کینی۔ کیوں جو اے ہر ہر محلے دے در در تے پھردن تے گھر گھر دی اوقات ڄاݨی ودے ہن۔ اے رستے او رلدے ہوئے ککھیں دے یار ہن تے در در دی مٹی کوں چھاݨی ودے ہن۔ اے کاٹن دے کپڑے دی آکڑ دے واقف تے بے سود پڳو سنڄاݨی ودے ہن۔ انہاں کوں پراݨا زمانہ نی وسرا تے تہوں ریت ٹوری پراݨی ودے ہن۔ اے کوئی راز اے زمانے جدید اچ جو ہݨ توݨی سوچاں پراݨیاں سچیندن۔ یا سوچ آئی اے تاں میں پچھ گھدے می، اے ڈگڑی تے بیزو دا مالک فقیرا۔ اے دنیا دی تیزی تیکوں نئیں نظردی، تیݙی کلی اونویں، اے دنیا دی تیزی تیکوں نئیں نظردی، تیݙی اونویں کلی تیݙا اونویں لیرا۔ تیݙا حال ݙیہداں میکوں ترس آندے، اے بے رحم رسمیں دا صابر اسیرا۔ میݙی ڳالھ من گھن وٹا سوچ اپݨی، وٹا زندگی کوں وٹا اے وسیرا۔ میکوں کھل کے آکھیس جے ڳالھ سدھی پچھدیں، ایہا سوچ ساکوں وی کئی وار آئی اے۔ جݙاں شور شاریں تے بیزار کیتے، ولا یاد کلکیں دی یکتار آئی اے۔ اور ساکوں حال اپݨے دے وچ راہوݨ ݙے سئیں، توں اے ڳالھ نہ پچھ جو کیوں نئیں بدلدے۔ تیݙے بنگلے کوٹھیاں عداوت توں پر ہن، میݙا پندا ہویا نہ۔ تیݙے بنگلے کوٹھیاں عداوت توں پر ہن، میݙا پاڑے کلکیں دے وچ پیار پلدے۔ تیݙے گیٹ تے گارڈ ݙینہہ رات ہوندن، میݙا پندا ہویا نہ کوئی ٻال ڳلدے۔ سویر نال کشکول خالی کوں چینداں، ولا شامی کشکول پر تھی کے ولدے۔ ساݙا ہر دی تنوڑ دے وچ اے مقدر، اساں شہنشاہ در دے پکے گدا ہیں۔ ساݙا سارا وسبہ بھراویں دے واڳوں، اساں سارے وسبے دے سکے بھرا ہیں۔ جیکر اے یقین اے دنیا اے فانی، ولا کیا کریسیں اے بنگلے بݨا کے۔ توں چا کوڑیاں قسماں تے روزی کماندیں، اساں رزق گھندے ہیں ڈگڑی وگا کے۔ ساݙیاں اپݨیاں رسماں، ساݙیاں اپݨیاں ریتاں، اساں زندگی دے جنون اچ ودے ہیں۔ سچی ڳالھ جے پچھدا ہیں عصمت، اساں ڈھیر سارے سکون اچ ودے ہیں۔ السلام علیکم۔